عندنا بزاف ما شفناش. الحسني بنتي، شتا نقول لك، الحسني ما راش يخرج من الدار. الحسني من الليل لليل يحل هذاك الباب شوية ويقعد يشوف في العباد وما يخرجش كاع. شحال عنده ما خرج منها؟ ها راه كاع الظهر. قولي لي كاع شحال، ها هو من الشاشره كاع شحال ما يخرج. كان يخرج حتى تيتا من الليل يخرج عند الباب ويولي يدخل. نقول انا هذا ماله، كيفاش هذا الشيء ما راش كاع يخرج، كيفاش؟ يشرب مخدرات هذا؟ يشرب بنتي المخدرات ويشرب، ولو كان ما يصيبش، لو كان ما يصيبش يغدى، ما نعرف، لو كان ما يصيبهمش ما نعرفش يدير يغدى. كاين خطرات يقول يعطيني ديك 20 100 ولا يجيب حبه ولا ما نعرف كيفاش، ما نعرف يشري ديك حبه ولا يعطوه باطل وانا مانيش عارفه. يجي ايا ويرقد. نشوفوا. حسني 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 حسني، نوض حل عينيك. شو؟ حسني، سمحنا وقنا نوضنا، كنت راقد. حوسنا عليك هنا في الحومه، قالوا لنا حسني، عطاونا زوج، قالوا لي شكون حسني، المخدة ولا الفرصة هذا؟ قال لي يضل راقد. ولاد الحومه. ولاد الحومه، إيه. حسني مخدر. ايه، علاش؟ حبيت نعرف حكايتك حسني المخدة، يعني المخدة يعني انت. انا كما نقولوا ما كان لا خدمة لا والو. شان نخرج ندير برا، ماشي خدام، نرقد كما نقولوا نسهر في الليل مع la télé، نوض الصباح، programme غير واحد. 8 شهور ما خرجش من الدار. ما خرجتش كامل؟ ما خرجش من الدار. من بعد وليت كميل كيف، وليت كميل دخان، نشرب شراب، وليت نخون. الحمد لله يا ربي، كما نقولوا jusqu'à maintenant زعما الحمد لله. عندي دخلت le 3 جوان 2001، دخلت مؤسسة العقابية. خلصت، أنا درت حاجة خلصت الحمد لله، تبتت البراءة تاعي وخرجت. عندي كارت وسخ تاعي، casier judiciaire. عندي casier تاعي نقي الحمد لله. درت demande، شحال من demande، كنت في الصحراء درت les demandes، قالوا لي 3 ملايين رشوة. ما بغيتش انا رشوة، قلت بالك ربي ما يبارك لي شي خبزتي ولا. الحمد لله راني في 7 سنين راني صابر، 7 سنين راني داخلها غير قد. غير قد. غير قد. المخدرات اللي تاخذها هي اللي ترجعك هكذا؟ لا لا، ماشي المخدرات، المخدرات ما اقرا سما من ناكل حبه ولا زوج حبات نخرج ندور، كما ناكلش اقرا سما ما نخرجش من الدار. علاش؟ واش jusqu'à maintenant دروك راني نهضر معاك، راني كاين لي اقرا السما. يعني لو كان على بالي لو كان ما خديتش هذوك الاقرا السما ما تقدرش دير معايا هذا الاستجواب التلفزيون. ما نجمش نهضر. كيفاش الحالة تاعك تكون نفسية حسني؟ لا حاله كي تكون ما عندكش الاقراص. ما كيما نقولوا ما نكذبش عليك، كيما نقولوا الا انا ماشي خاين نولي نخون. نهضر لك بكل صراحة. انا هاد الاقراص ما باش علمتهم بالخلطه. انا fautif، انا ما كملتش قرايتي، كان كملت قرايتي قريت في مستوى جيد. ومن بعد ولا المعيشة بدات المخالطه. كيفاش بدات؟ بدات المخالطه وليت كيما يقولوا هايلة هايلة. هادو شنو؟ هادي حرقوني خوتي، كتفوني وحرقوني على الكولا. ملي كان صغير. صلي على النبي اختي. صلي. دروك انت راكي مريحه، انت ديري روحك في بلاصتي، راكي مريحه تشوفي امك تبكي ما عندكمش عشا، اش ديري انت؟ زوج خطرات وانا نسويتي على هاد الصغرى. حاولت، درت محاولة انتحار باش تقتل روحك. والثالثة هنايا. الربعة تاع الصباح نسمعوا التواق، كنت باين نموت كذا ربي. وعلقت روحك؟ علقت روحي باين نقتل روحي. الحمد لله يا ربي راني مريح مع ماما ومع اخوتي. بصح كاشيات ما نحوش. بصح من ما نكونش كالي كاشيات ما نجم صاي. لو كان تدخل المركز يعني باش désintoxiquer كان. ماذا بيا انايا؟ ماذا بيا؟ ماذا بيا انا ما كرهتش. كان يعطولك عنوان هكذا هنايا كان في وهران ولا ها؟ ماذا بيا انايا؟ ما يبغيش يروح. ماذا بيا؟ ماشي انا نروح. عندك انا. نروح معاك والله غير نروح معاك. ماذا بيا انا كرهت هاد الصوالح، انا الصوالح ما نمشي نديرهم براسي. خلوني لا نبكي انا. نعم. كي راكي؟ بخير، كي راكم؟ غاية الحمد لله بنتي. لاباس؟ الحمد واش لله. راكي؟ كي راكم شاشة؟ غاية لاباس. حاجة ربي يحفظكم. ولينا ربي ينصركم. باش ندوق. ربي يحفظكم ان شاء الله. الله يسلمك. هاي صح. الله يسلمك. شوفي ولينا. شنو نقول لكم، تهلاو لي فيه. ان شاء الله على بالك بلي كاين صوت وماذا بيا في انا مركز يريح، وماذا باش بيا يداوي. يبرا، وماذا بيا يولي راجل ويخدم. إن شاء الله. ان شاء الله يا ربي، ان شاء الله. ان شاء الله. ان شاء الله. حسني راك واجد جمال؟ راني واجد. ها؟ ان شاء الله. خممت شحال؟ 3 ايام ملي جينا عندك خممت، بعد قلت لي وسيلة معليش نروح ونحب نداوي. قال لك نروح باش يريح ويبرا ويصيب خدمة ويخدم على روحه. إن شاء الله. هذيك هي وجد هذيك هي حوايجك. كل شيء، وجد حوايجه، وجد كل شيء. خلاص. وجد كل شيء. حوايجك باش ايا. كتاب قرآن. اه، درت معاك قران. واه، باش يقرا هو يقرا. مليح مليح. ها هو. درت مصحف، كتاب. كتاب باش يقرا. اه مليح. وداك واقع ها هو. اه ان شاء الله. هاهي. ان شاء الله ندوه حنا نشوفوا واش كاين في المركز. ان شاء الله يا ربي، ان شاء الله. دعينا بالخير ان شاء الله. ربي ينتهلا فيكم. إن شاء الله. ونتهلاو فيه. إن شاء الله. وربي ينتهلا فيكم وربي يستركم وربي يحفظكم وربي ان شاء الله يعلي ان شاء الله اعلامكم إن شاء الله. واعلام بلادنا ان شاء الله تسلمك. ها. ورايس تاعنا هذا مكان. هيا روح نتهلا في روحك خويا. ما تقلقش علينا، ما تخافش، انا نعيطوا لك. ما تبكيش حاجه، دوك يتقلق هكذا، هو راح يداوي، راح يداوي حاجه. هاي دايما. تهلا في روحك واصبر وكونك راجل ها. باش تولي راجل خير من الناس. درت صورة الحاجة؟ سورة الله. ايوا ديرها عند راسك ان شاء الله. هيا نتهلا في روحك واصبر، واصبر ثاني مليح، ما تضايقش. داير دعوة الخير. ها هيا راني ندعي لولدي. يا يما يزيك من.